بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ہندن کہ نمے کل ءِ معلوم ءِ کہ پاکستان سطح ٹی پی ڈی ایم نا پن آ اسہ اپوزیشن نا اتحاد اسے، اور مولانا فضل الرحمان نا قیادت ٹی تمام جماعت آک متحد ءُ دا سلسلہ غا کہ ہرا کرپشن، ہرا اقربا پروری، ہرا ظلم و زیادتی، 18ویں ترمیم نا چیڑفنگ، جزائر آتا بارہ اٹ، بلوچستان اور سندھ نا جزائر نا کہ ارے وفاق نا حوالہ ٹی تننگ، دا کل معاملات آتا حوالہ، مہنگائی ءِ ہُرس، دا کل مسئلہ غاتا حوالہ ٹی اپوزیشن اتحاد کہ متحد ءِ۔ سردار اختر مینگل نا قیادت ٹی بلوچستان نیشنل پارٹی نا دا اپیل ءِ، کنا کنڈآن دا اپیل ءِ، کل قیادت نا کنڈآن دا اپیل ءِ کہ 25 تاریخ نا جلسہ غا جوش و خروش اٹ بریر، مر و خڑک آن کم از کم دا سبی، قلات، منگوچر، مستونگ، نوشکی اور دا کچلاک نا سنگت آتیان ہم کنا خواست ءِ کہ او دا بھرپور نمائندگی ءِ کیر، بھرپور جوش و جذبہ اٹ داٹی شامل مریر، تاکہ انتئے کہ داٹی نہ صرف دا حکومت وقت نا خرابی نا داتے ایلو کروئی ءِ، ننے مون آ دروئی ءِ، لیکن سیال کہ جماعت آک بننگ ٹی ءُ، پنجاب آن بننگ ٹی ءُ، سندھ آن بننگ ٹی ءُ، مسلم لیگ نون ئنا شکل اٹ، عوامی نیشنل پارٹی نا شکل it, Peoples party نا شکل اٹ، اوتے ہم سیال آتتو تینے سیال کروئی ءِ۔ اگر خدا نخواستہ نن و نم ہمو دے آ 25 تاریخ آ خاچوک مسن، گڑا ولدا بلوچستان نیشنل پارٹی نا پن ءِ خدا نخواستہ اللہ کپ کہ ہلوکو مف، لیکن نن دا پاننگ خوانہ کہ دا ٹائما کوئٹہ ٹی ننا نمائندگی کل آن زیات ءِ، تو کل آن زیات کوئٹہ ٹی ننا مخلوق ءِ پیش تموئی تمک۔ بھاز مہربانی۔